سائين السلام عليڪم. وسلام ادا. ڪيسا آهي بابا؟ ها وا خير آ. صفا ٻاهر آهن؟ ها. الائي ڇا ڏسو ٿا هن ۾؟ ادا طوطا آهن، طوطن کي ٿو ڏسان. هيڏي ويٺا آهن. ها هيڏي جاتي ويهن طوطا، جاتي ويهن مرضي آ مالڪ. هن ۾ سڄو خالي ڏيکاري مان ڇا ٿا ڏسو؟ ٻه آهن نه بابا، هاڻي ٿورو آهستي آهستي معنيٰ واهه به ٿيندي نه هن. اڇا. طوطا هن ۾ آهن، هيڏي مٿي نه ڏسو. لال تير اچي ڪجهه ڪم هيو توهان ۾ ٿورو. ها حڪم ڪر، حڪم ڪر. ها پوء مڃيندؤ سڄو ڏينهن سائين. ها ٻڌايو نه ڪهڙو ڪم آ؟ طوطا کپن مان کي. طوطا مون کي آهي هڪڙي جوڙي اها توکي ڪيئن ڏيان وا؟ طوطا بازار ۾ پيا ٿي اهي اڃا سٺا ملندئي. ٻيا نه آهن توهان؟ نه آهن ڏسو آهن ڏسو آهن. هلي پنهنجا ٻار چڳڻ کان ڪريان ٿو ٻار متان. هي طوطا پڃري ۾ آهن نه منهنجا ابا هي آهن نه. الله الله خير آهي توهان ڌاريا آهن ته اهي ته نه ڏيندؤ نه ڀلا پوء اهو ڪبوتر به جوڙي. ڪبوتر نه آهن مان هتي وڪڻان نه ٿو هي مان پاڻ پاليا آهن پنهنجي شوق جي لاء ورتا آهن سمجهه هي چوري آ. وڪڻندا نه آهيو؟ نه وڪڻان نه ٿو اڃا مان وٺندو آهيان پئسن ۾ وٺي ڪري پاليندو آهيان توکي ڇا کپي اڙي؟ ڇو ڪلو کپي؟ ها. الي مان چيو واپاري آ تڏهن ورتو. نه بابا واپاري جا ميون واپار ڪندو آهيان انڌو آهيان ڇا ڏسين ٿو مان. اصل ۾ ڇا هو نه هي ته ڪلهه اڏرايو پيا طوطا الائي ڇا همراهه توهان کي ڏٺو پر انهي مون کي ڏسيو چي هن وٽ جيڪو آ گانڌو وٽ ڏاڍا ڪبوتر طوطا وغيره هوندا نه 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 بابا تون هل هو آهي گهڻي جي هي جوڙي؟ هي سائين 800 روپيه جوڙي آ. اڇا 800 جي. ها. 1000 وٺو بس. نه بابا مان وڪڻان ئي نٿو 1000 توکي ڪنهن چيو آ توکي نه نٿو وڪڻان. اڇا پاڻ ڪر. هتان بازار مان ملني ته هوڏانهن وڃي وٺي آ. اتي الائي گهڻي ملندا جوڙي؟ الائي گهڻي اهو پاڻ وڃي ڏس هن 700 به جوڙي آ 800 به آ 1000 روپيه جي به آ جيڪي وٺ. اهڙا هوندا يا وڏا هوندا؟ اهڙا ئي هوندا ها بابا، هاڻ تون آيو آهين نه تنهنجو ڪنو منهن ڏسي ڪري بس اڏرن ٿا. هن وانگر سائو به هوندو اتي؟ سائو، ڳاڙها سڀ هر رنگ آهن اتي. اڇا. ها ها. يار هاڻي هڪڙو ڪم ڪر ڀلا هاڻي طوطا نه ٿو ڏي تنهنجو شوق مان نه ٿو ڀڃان. ها. پڃرو ڏي مان کي مان. نه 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 مان پڃرو نه ڏيندومانء مان پڃرو پاڻ هٿ جو ٺهرايو آهي. مان جو هي طوطا جو پوء ڪاڏي ٿيا هن پڃري. هيڏي دري اٿو نه هن ۾ ويهاري ڇڏيوس نه. اڙي هن دري ۾ مري ويندا ها نه چريو آهين ڇا هن دري ۾ ڇا ڀلا تو. ڄاري هڻوس ٿوري. ڇو هڻانس ڄاري مان پنهنجي پئسن سان ورتو آهي هيڏي ڇو هڻانس خير ته آهي. اصل ۾ ڳالهه اها آهي نه ڏس توهان کي ٻه نه توهان جو هتي ڪم هلي ويندو مون کي هيڏ وري 50 60 داڻو آهي نه. ادا ته وڃي ٻي هنڌان وڃي وٺ بابا مان پاڻ شوق ڪيو آهي منهنجا بابا ڇڏ هزارن لاء ڇو ڪيو ٿي اسان. ڪاٿي ملندو آهي. بازار ۾ ملندو آ ڇو تنگ ٿو ڪرين يار ڇڏ وڃ بابا هل پنهنجو ڪم ڪار ڪر. هن ۾ مٿي معنيٰ ماڻهو به ويهي سگهي ٿو رهي سگهي ٿو معنيٰ ڪڏهن وقت ۾. طوطن چيو آ هل غريب تنهنجو ڪهڙو ڪم هي مهانگا آهن تون نه وٺي سگهندين انب ورتا ٿي ڪلو ڪڍي. نه مهانگا آهن ڏاڍا. پوء باقي انب نه کائي سگهندين طوطا وٺندين آپ نه پلي ته ڪتا ڏاڍي. ڪڪڙ به اٿو ڪڪڙ. نه آهن ڪڪڙ طوطا آهن هن ۾ طوطا هوندا آهن. اڇا هن ۾ ڪڪڙ نه ويندا آهن. نه. ڇا ٿو ڏسين؟ نه نه مان نه وڪڻندو بس. نه نه مان نه تون هل هلڻ جي ڪا. نه بابا تون هل. نه آهي مون کي هزار جي يار ضرورت مان توکي چوان ئي نٿو نه تون هل. هل الائي ڪير اچن ٿا ماڻهن جو عجيب ڪم آ يار دماغ ئي ڪم نٿو ڪري. طوطا پنهنجي شوق جي لاء ورتا آهن 1000 رپيو ڪڍي بيٺو آ. وڃ ٻاهران وٺي اچو چريو ڪري ڇڏ.